سلام زخبركم تخاتلتنا كما يتعلو مباركس ناي ساعات زينة تاتيزة متأكم اللهم جمرتا جن أستا أسمرا سمم وعلى مرحت هاكرات قبطن سومالين إيرتران قبر ملسي إثيوبيان إسرائيل لا بيروت بزفت زمنتا متقاتي إسران قلتن سبات تقاتلو من كالوتن زول زينة تاتيزنا متأكم لنا سناي مكتتالم وعلى مرحت هاجرات قبطن سومالين إيرتران قبل ملسي إثيوبيان مرحت إيرترا قبطن سومالين بحمس عسرت تكمتي أبزكايد وصلوا سوا على بزعبة الصومالية سودان ستتا أحبارن بسفح تزراريبهم أبتي أبرز ختمو أسمر استخيدوا على فيلم أوان كم رح هاجرنا بإيرترا زبتع قبطا بريزيدنت عبد الفتاح السيسي سومالا مزنو حسن شيخ محمود نغلت يوم زنقد زلو بريزيدنت إسياس أفوركن زبا مرققا نمسفان زكايد وزعرتات نموهد تسمامي بربعنا بسمر زاتو بريزيدنت حسن شيخ محمود دقف قربات هاجراتن محبرسب عالم النمركب تعق دبلوماسيا من قصاصات مكيادي تسميد زانيهم اتسلسوا على سلستين هاجرات مس إثيوبيا زلون زمدنا أبز حرف فلوان يكاد مهلاو أقلبو بزحات وجنات سحب اللهم إثيوبيان إيرتران أبز حلف شدشت عمتات بوق زمدنا زنبرن أبزوان زمدنا إنها وتر تسقاقر يركب يخون بر أفنيا منستر قداتوت أي أمبسادر نبيات كيتاتشوت مالين غازيتنياتات أبزهابو مبرهي إثيوبيا مس قربت هاجر إيرترا زلو دبلوماسيا وزمدنا خم قدمو سلامون أفكلتا متحجاز تمسرة المخانو تزاريبو زمدنا منقصات إثيوبيان إيرتران بسلامون متحبارن زمدنا نيغطلا لهم هم خلتين هاجرات أب دبلوماسياوي ركب زي تغير النجار يلن إلوم أبتي سلسوا على أسمرا زي تبز حسم مع سلست يوم مرحت هاجرات نقلوا له السودان سومالان ستة كنتات كحوارن باب المندبن عمقمي يتدحر مقبار أبناء حبار مرداتا بتحمي بمنستر زينا إيرترا زوات أمقلتي أبتي زبا مرققا نمسفان زكايد وزعرتات موهاد تسمامي كم زلون أفليتهم اللوم سوماليا نوشتاون كاب دقاز متسم بدوتات مقدام انتخد قلب منقستاو تكالاتان محيال سلستين هاجرات كت حقاق زين هاجراوي سراويت سوماليا نقول عينة شبراخ بالدهن مخال سلستين هاجرات بحبار كم زسرحون أفليتهم اللوم علم لقامت كلاتن عنود بفلاي زي ولاو المخبار لولاونت ناتنت مريتا وحدنت هاجرات تزوبا مسرتا ومخانون أسميرهم للوم نزن مقبر حدا بمنسترات زمرح أكال كقومون تسامامعم اللوم سلساو كوميتي منسترات وزاي إيرترا قبطن سوماليان نتاب كل عودتات زقبر استراتيجيكاو متحقاس كواهاد تمزيزهم كم زلو اتمقلتي أنا تسيرو اللوم نسودان بزملكت أملاء هاجر مقرات تسابوتات كقبر كم زداليو بريزيدنت قبطي تزاريبو بزغلت أفا أملاء هاجر قام مقرات تسابوتات كقبر كم زدلن هاجراو تكالات موحاس هتسعارتات مكياد هتسع قداسنت كم زلو تسامامعنا أما فارقنا تزحلف عمد نقولوا له السودان سلما فتحنا مركب قبط زوسرت تبقسو قربا بتهاجرات كساب لومي وزيتاوي كونن السيسي نمنستر هاجراو تسأت قبطي ميجر جنرال عباس كامل حلقة بريزيدنت كابينة ميجر جنرال أحمد علي كمون منستر قدات وزاي دكتور بدر أحمد عبد الوهاب أخذ تلابتو على تساتفونا بهاجرو تملي سلم أبكر تشان إسرام بريزيدنت إسياس مستيابتوان بريزيدنت سوماليا زنبرة محمد عبد الله محمد قدام منستر إثيوبيا أب أحمد تمساسالي سلسا وعلى بسمر أكايدهم منبرم يذكر إثيوبيان حيال عمتات كأن دقافت نايتا مقادشة زركب فدراو منقست منبرن حيلتات تا سوماليان مدقاف سراويتا خي الترفة أوافيرا مصنحة يفلات سلستيوم مرحتي زبا قرن أفريقيا بسنكا مونغو سوماليان إثيوبيان تفتير زلو دبلوماسيون وتادرون وطري أبسقات تابزلو لقوانيوم نتو على زكايد وزلو إثيوبيا مستا سوماليا أكال لو نتا مخانات تقلص سوماليلاند وتادرو سمم دحر مفرمان مقادشو أقطعوا يركب اتستفرم مردا إثيوبيا نتابع على نتنتا زأوجت زبا كم هاجر كتفلتان همسا يعدم إثيوبيا وتادرون كوتابون أفدق بحرق تركب زخليم عبارة مجلسي سلسة وركب مرحتي إيرترا قبطن سومالين قدامي كبر بريزيدنت هاجر إيرترا تو إساياس أفوركي بريزيدنت ريبابليك قبطي كبر عبد الفتاح السيسي بريزيدنت ريبابليك سومال كبر حسن شيخ محمودن بسجبر عدم مسرت سلسنا مرحتي لومي عسرت تكمتي كلتشحن إسران بعتنا بسمرة رئيس ختم إيرترا تراخيمنا أوشتي ربوز علمون زبان معبالتات عميقا سفحن سلسة من مخر أكيدنا كلاي مرحتي سلستين هاجرات مخبر
ምኽባር ንጹር መወከሲ መትከላት ሃገራዊ ሕጊ መሰረት ዞባዊ ርግኣትን ምትሕብባርን ምዃኑ ብምግንዛብ ሉዓላውነት ናጽነትን ውህደትን ሃገራት ክኽበር ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገራት እዚ ዞባ ዘይምትእታውን ምግታእ ምትእታውን ሓበራዊ ምኸተን ርግኣት ክሕይል ከምኡውን ንዘላቒ ሓበራዊ ልምዓት ባይታን ሃዋህውን ንምፍጣር ኣቕምታትና ኸነዋህድ ተረዳዲና ሳልሳይ ሃገራዊ ትካላት ሶማል ውሽጣውን ግዳማውን ብድሆታት ንምምካት ዘኽእል ዓቕምታት ንኽድልብ ሃገራዊ ፌደራላዊ ሰራዊት ሶማል ኩሉ ዓይነታት ግብረ ሽበራን ምግታእ ዘኽእል ዓቕሚ ንኸጥሪ ከምኡውን መሬታውን ባሕራውን ዶባቱን ንኽሕሉን ልዑላውነት ሃገሩን ንኽዓቅብን ኣብ መንጎ ሰለስቲአን ሃገራት ዝግበር ምትሕግጋዝ ከምዕብል ክዓምቁን ክወሃሃድን ከም ዘድሊ ተገንዚብና ራብዓይ ኣብዚ ስሉሳዊ ርክብ ብፍላይ ዝተዘርበሎም ጉዳያት ዝተበፅሐ ሓበራዊ መረዳእታን ቅልውላዊ ሱዳን ምስ ፍሉይነት ዞባዊ ኣመታቱ ኩነታት ሶማል ምስ ፍሉይነት ስትራቴጂያዊ ኣገዳስነቱን ኣመታቱን ጉዳይ ጸጥታን ምትሕብባርን መዳውብ ቀይሕ ባሕርን ባቤል መንደብን ዝኾነ ሃገራት ምስ ውህብ ኣገዳስነቱ ከም ኣህጉራዊ ሞያዊ መስመር ምውሃድ ዲፕሎማስያዊ ጻዕርታት ሰለስቲአን ሃገራት ሓምሻይ ሃገረ ኤርትራን ሪፓብሊክ ግብፅን ርግኣት ሶማል ንምርግጋፅን ዓቕምታት ፌደራላዊ መንግስቲ ንምዕዛዝን ዝገብሮ ዘለዋ ጻዕሪ ብምድጋፍ ሪፓብሊክ ግብፂ ኣብ ሶማል ሰላም ንምዕቃብ ኣብ ዝካየድ ጻዕሪ ኣበርክቶን ምግባር ንዝወሰደቶ ተበግሶ ነመጉስ ሻድሻይ ኣብ ኩሉ መዳያት ዝህሉ ስትራቴጂካዊ ምትሕጋዝ ንምድንፋዕ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኤርትራ ግብፅን ሶማልን ኣባላታ ስሉሳዊት ኮሚቴ ኽጥቀም ተሰማሚዕና እስራኤል ኣብ ቤይሩት ብዝፈጸመቶ መጥቃዕቲ 22 ሰባት ተቐቲሎም እስራኤል ትማሊ ሐሙስ ምሸት ኣብ ማእከላይ ቤይሩት ብዝፈጸመቶ መጥቃዕቲ ነፈርቲ 22 ሰባት ክሞቱ ከለዉ 117 ድማ ቆሲሎም ክብል ሚኒስትሪ ጥዕና ሊባኖስ ኣፍሊጡሎም ዓላማ ናይቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዋፊቅ ሳፋ ዝበሃል መቕረብ ናይቲ ቅድሚ መዓልትታት ዝተቐትለ መራሒ ህዝቦላ ሓሰን ናስርላህ መንባሩ ዘይተረጋገጹ ጸብጻባት ማዕከናት ዜና ይሕብሩ ቤት ጽሕፈት ሚድያ ህዝቦላ ግን ዛጊት ሪድኦ ኣይሃበን ዘሎም መጥቃዕትታት እስራኤል ኣብ ከባቢታት ባቾራን ዝርከቡ መንበር ህንጻታት ምውቅዑ ተገሊጹሎም እዚ መጥቃዕቲ ብድሕርቲ ኣብ ቤይሩት ንኽልተ መዓልትታት ዝተረኣየ ተዘማዲ ህድኣት እዩ ተፈጺሙ ኣቀዲሙ ዝተዋህበ ዝኾነ መጠንቀቕታ ይነበረን ሓይልታት ምክልኻል እስራኤል እውን ርእይቶ ኣይሃበን ሓንቲ ኣብ ኣፍደገ ሆስፒታል ዝነበረት ስማ ክግለጽ ዘይደለየት ሰበይቲ ፍንጀራታት ኣብ ዘጋጠመሉ ከባቢ ኣብ ዝርከብ ህንጻ ከም ዝነበረት ትዛረብ ንሳ ሓደ ኣስታት 4 ወይ 5 ደርቢ መንበር ህንጻ ሙሉእ ብምሉእ ከም ዝተሃርመ ገሊጻ ሓደ ካብ ኣዝማዳ ድማ ኣብ ርእሱ ብዝወረዶ መጉዳእቲ ሕክምና ይግበረሉ ከም ዘሎ ሓቢራላ መጥቃዕቲ ቤይሩት ታንኪ እስራኤል ኣብ ደቡባዊ ሊባኖስ ናብ ዝርከብ ግንቢ ሓለዋ ዋች ታወር ብምትኳስ ክልተ ኢንዶኔዥያውያን ኣባላት ዓቃብ ሰላም ካብ ዝቆሰሉ ድሕሪ ሰዓታት እዩ ተፈጺሙ ዘሎ ክብል ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሊጡሎም ኣብ ናቆራ ኣብ ዘሎ መደበር ሕቡራት ሃገራት ዝርከብ ናይ ሓለዋ ግንቢ ብቐጥታ ክረም እንከሎ እቶም ዓቀብቲ ሰላም ከም ዝወደቑ ግዝያዊ ሓይሊ ሕቡራት ሃገራት ኣብ ሊባኖስ ወይ ዩኒፊል ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሮም ሓይልታት እስራኤል ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት ንመደበራት ሕቡራት ሃገራት ብተደጋጋሚ ወቂዖም ክብል ሕቡራት ሃገራት ይኸስስ ኣሎ ወታደራት እስራኤል ኣብ ካልኦት ክልተ መደበራት ግዝያዊ ሓይሊ ሕቡራት ሃገራት ኣብ ሊባኖስ ኣብ ዝርከቡ ካሜራታትን መብራህትን ኮነኢሎም ከም ዝተኮሱን ገሊጾሎም ሰራዊት ምክልኻል ሃገር ብወገኑ ኣባላት እቲ መደበር ኣብ ውሑስ ቦታታት ክጸንሑ ድሕሪ ምእዛዙ ወታደራቱ ካብ ከባቢ እቲ መደበር ከም ዝተኮሱ ሓቢሩ ክልቲኦም ዓቀብቲ ሰላም ብኸቢድ እኳ እንተዘይተጎድኡ ኣብ ሆስፒታል ከም ዘለዉ ዝሓበረ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ልዕሊ ኣባላት ኮነኢልካ ዝፍጸም መጥቃዕቲ ከቢድ ምጥሓስ ሃገራዊ ሕጊ ምዃኑ እውን ኣፍሊጡሎም ህዝቦላ እውን ኣብ ናቁራ ብመሬት ናብ ዝተዋፈሩ ወታደራት እስራኤል ሮኬት ከም ዝተኮሰ ከምኡውን ናብቲ ከባቢ ገጻ እትኸይድ ዝነበረት ባንኪ ንምዕናው ሚሳይላት ከም ዝተጠቀመን ክሳራ ከም ዘስዓብን ገሊጹሎም ኣብዚ ሕጂ ኣብ ውሽጢ ሊባኖስ 4 ክፍለ ሰራዊት ወታደራት እስራኤል አንጻር ህዝቦላ ይዋግኡለው ወኣብ ቃል ዩኒፊል ትማሊ ሐሙስ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሰራዊት እስራኤል ኣብቲ ሰራዊት ዓቃብ ሰላም ዝርከብሉ ከባቢ ብዝገበሩ ዘሎ ንጥፈታት እቲ ሓይሊ ከም ዝተሰናበደን ኣዝዩ ከም ዝተሻቐለን ኣፍሊጡሎም ሓይልታት እስራኤል ዝተሃርመ ከባቢታት ከም ቦታታት ሕቡራት ሃገራት ዝፍለጥ ምዃኑ ዝገለጸ ኣንድሪያ ተነቲ እንታይ ከም ዘጋጠመ ንምርዳእ ምስ ሰበስልጣን እስራኤል ዘተምግባር ኣገዳሲ ምዃኑ ተዛሪቦም ኣብ ሊባኖስ ካብ 50 ሃገራት ዝተዋጽኡ ኣስታት 10,000 ኣባላት ዓቃብ ሰላም ዩኒፊል ኣለዉ ኣስታት 800 ሲቪል ሰራሕተኛታት እውን ኣለዉ ሰራዊት ምክልኻል እስራኤል ከም ዝሓበሮ ትማሊ ሐሙስ ጥራይ ኣስታት 190 ሮኬታት ካብ ሊባኖስ ናብ እስራኤል ብህዝቦላ ተተኪሶም ኣለዉ ኣቀዲሙ ብሐሙስ ሚኒስትሪ ዞባዊ ጥዕና ሊባኖስ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ እስራኤል ኣብ ምብራቃዊ ሊባኖስ ኣብ እትርከብ ቆሸት ካራክ ብዝተፈጸመቶ መጥቃዕቲ ኣየር 4 ሰባት ከም ዝሞቱን 17 ከም ዝቆሰሉን ገሊጹሎም እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ሓያል ኩናት ካብ እትኸፍት ጀሚሩ ዘጊት ልዕሊ 1.2 ሚልዮን ሊባኖሳውያን ተመዛቢሎም ከም ዘለዉ ጸብጻባት የመልክቱ እምበር ከስኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት እዚ ዜናዊ መሰናዶና ኣብዚ ፍጸም ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም ሰላም